ݙو چیزاں بندے دے اتے اثر انداز تھیندین، ݙو چیزاں دا اثر زیادہ تھیندے، ہک گھر دا ماحول، ہک دوستیں دا ماحول۔ اگر ساݙا گھر دا ماحول دینی ہوسی، اساں نماز پڑھسوں، ساݙے ٻچے نماز پڑھسن۔ اساں قرآن پڑھسوں، ساݙے ٻچے قرآن پڑھسن۔ اگر اساں نماز نہ پڑھسوں، قرآن نہ پڑھسوں، ساݙے ٻال کݙاہیں نہ پڑھسن۔ سݨدے پئے ہو؟ جیڑھا کم اساں غلط کریسوں، ٻچہ ݙیکھ کے اونویں سکھدے کریندے۔ ݙوجھا دوستیں دا ماحول، غلط دوستی کنیں بچو، بری سوسائٹی کنیں بچو، غلط سنگت ساتھ کنیں بچو۔ اے سنگت ساتھ بندے کوں تباہ برباد پئی کریندی ہے۔ چنڳے لوکیں دے نال ٻہسو چنڳے تھیسو، برے دے نال ٻہسو برے تھیسو۔ لوہار دے کولوں ٻہسو کپڑے کالے کر آسو۔ اگر میرے بھائیو عاطری دے کولوں ونڄ ٻہسو مفتی خشبو لوا آسو۔ سݨدے پئے ہو؟ اڄ کل دے نوجوان جیڑھے خراب پئے تھیندے، انہیں کوں سوسائٹی پئی خراب کریندی ہے اور معاشرہ خراب۔ ݙیہدے وے رات کوں 2 وڄے نوجوان گھر واپس آندن۔ تساں جیڑھے وݙے حضرات ہو، پچھدے ہی نہیں وے۔ مطمئن ہو، پتر ساݙا ودے ہݨ سیاݨا سا وݙا ہے، آپے آسی ودا۔ رہی سہی جیڑھی کسر ہئی ساݙے دور وچ، او موبائل کڈھ چھوڑی۔ تباہ برباد کیتی ویندے موبائل انہیں نوجوانیں کوں اور گھر والے کوں۔ ہݨ جیڑھا بندہ موبائل آپ گھن کے دھی کوں ݙتی پئے، بھئی کالج ویندی پئی ہے، رابطہ کریسی، تساں ݙسو نتیجہ کیا نکلسی؟ اگر کچھ بات کہتا ہوں مزہ الفت کا جاتا ہے، اگر خاموش رہتا ہوں کلیجہ منہ کو آتا ہے۔ جیڑھے گھر اچ جھیڑا ہووے نا، جھیڑا فساد مچا کھڑا ہووے، پیو پتر دا یا بھیݨیں بھراویں دا یا خاص کر نونہہ سس دا یا خاوند بیوی دا جھیڑا ہووے نا، تساں اتھوں موبائل کھس گھنو، ہک مہینہ موبائل بند رکھو، جے صلح نہ تھیوے تے میکوں وت اکھائے۔ سارا فساد جیڑھا ہے، ایہو موبائل گھتوائی کھڑے۔ نکی نکی ڳالھ ݙسیندے ٻیٹھے۔ ہݨ کھاݨا کھاندا پئے، ہݨ بھاڄی پئی پکدی ہے، ہݨ شربت پئے پیندے، ہݨ بوتلاں پئے گھندے، ہݨ اساں ستے پئے ہیں، ہݨ اساں اٹھدے پئے ہیں، ہݨ فلان۔ اے کوئی طریقہ ہے؟ جب تک اے مصیبت کائے نہ ہئی، دنیا وچ امن سکون ہا۔ کوئی نہ؟ الیندے نہیں وے۔ جݙاں دا اے مصیبت موبائل آئے، ایں سارے نسلیں کوں تباہ برباد۔ ہݨ ایسا فتنے دا دور ہے، حیرانگی تھیندی ہے۔ نکا ٻال چھوٹا جیہاں جیڑھا الا نہیں سڳدا، اوہی روندا پٹیندا جو پئے، اوکوں فیڈر پلاؤ، کھیر پلاؤ، چپ نہیں کریندا، اوکوں موبائل ݙیو چا، چپ کر ویندے۔ یار، قیامت آ ڳئی ہے۔ الامان والحفیظ الحذر، اللہ ایندے فتنے کنے ساکوں بچاوے۔ اے دجالی فتنہ ہی وے، قرب قیامت ہی وے، ایکوں ضرورت دے ماتحت استعمال کرو۔ میرے بھائیو، ایندا فائدہ تھوڑا ہے، نقصان زیادہ ہے۔ غلط ہے؟ ہاں ہاں تاں کریندے ٻیٹھو، لیکن عمل نہیں وے کریندے۔ عمل گھر ونڄ کے اڄ موبائل کھس گھنو تے وت ݙیکھو تہاݙے نال تھیندا کیا ہے۔ ہݨ وݙا جھیڑا ایں ڳالھ دا ہے، جیڑھے لوگ رشتہ کریندن، او پہلی پہلی شرط ایہا ہوندی ہے، ساݙی دھی موبائل رکھسی، ایکوں ودھایا ٹچ موبائل گھنا ݙیسو۔ او ٹچ جو ہے، مسئلہ چٹ تھیا ڳئے۔ ساری تباہی تھئی مچی کھڑی ہے۔ اللہ ساکوں ایں فتنے کنے بچاوے۔ اچی آمین آکھو، زور نال آمین آکھو، مل کے آمین آکھو۔ میرے